مڑاداریں واجہاں و شرف مندیں بانکاں، ما شمارا ریڈیو بلوچستان ءِ اے کسانیں دیوان ءِ تہا وش اتک کناں۔ وژنام بات ئے۔ مڑاداراں، زندگی تچ و تاگ ءِ نام انت۔ تو زندگی ءِ تہا یا زندمان ءِ تہا ساہت، وہد و زمانگانی تچ و تاگ و تر و مانتر ءِ تہا انچو مانگیشے کہ کدی کدی تو اے زانت نہ کنئے کہ زندگی بس یک رندے دست کپی، ایشی ءَ را چہ رنگ ءَ گوازینگی انت۔ تو بس زندگ بوگ ءِ واستہ درائیں جہداں کنئے و ہمے زندگ بوگ ءِ واستہ کہ یک نہ یک روچے الم ہلاس بیت۔ منی واستہ یک شریں حالے ایش انت کہ کام ناکام آ گڈ سرا یا گڈی ءَ ہر چیزیں ہرچ پیمیں ما وتی من ءَ وتی نیٹ گزارہ شر کتہ۔ و ما ہمے نیٹ ءِ شر کنگ ءِ سوب ءَ اے گپ ءِ سرا ہوں حال دیگ لوٹاں کہ مئے ویب سائٹ ہوں تقریباً 80 یا 90 درسد سرجم انت۔ ہردے کہ مکمل سرجم بی، گڑا ما آئی ءَ را ہوں veröffentlicht گوشنت جرمن، آئی ءَ را ہوں شنگ کنیں۔ و دگہ حال ایش انت کہ منی یک خواہشے، یک ارادہ ئے کہ ما انسٹاگرام ءَ ہر سے ہفتگ ءِ سرا یا دو ہفتگ ءِ سرا یا ماہی ءِ سرا یک دیوانے بکناں۔ آ دیوان ءِ نام بایدیں بہ بی حنیف نام۔ من نزانی شمے علاقہاں اے نام والا حنیف نام یا پلان نام یا اے نام ہستیں یا نیستیں، بلے ما کہ کسان بوتگیں گڑا بلو رابعہ کہ بوتا، بلو رابعہ دپ ءِ گپ بوتا، مطلب یک پلان نام و نبی۔ اے نام ءَ را و، مطلب کہ نیگیٹو پازیٹیو اے نیام ءَ یک چیزے کہ یکے تو نام ءَ گرگ نہ لوٹے و گرے ہی ہوں۔ تو آئی ءَ را ریسپیکٹ دیگ لوٹے ہوں، نہ دیے ہوں، نہ دیگ لوٹے ہوں، دیے ہوں۔ گڑا ہمے نام مئے بلکا جتا۔ پلان نام و مردمی جندی نہ بی، چون 90 درسد و نیگیٹو مائنڈ ءَ بوتا۔ بلے آخر باخر یوز بوتا۔ نوں من خواہش ایں کہ ما حنیف نام ءِ سرا یک کسانیں دیوانے بکناں۔ حنیف نام، حنیف نام و نبی۔ حنیف نام ءَ چوک و۔ اے حنیف نام کجا گت؟ نوں ہمے حنیف نام ءِ سرا منا ارادہ استی کہ من دیوانے بکناں۔ دیوان ءَ من چیا کنگ لوٹاں و ایشی توکا من چے گوشگ لوٹاں یا چے بیان کنگ لوٹاں، من اصلا آئی ءَ کم موقع گشیناں و پدا من شمارا اجازت کناں۔ امید کناں کہ من شر گشینت کناں۔ حنیف نام اصلا من جہد کناں کہ منی زندگی ءَ سک باز جست انت کہ آہانی سرا من سفر کتا، آہانی گوما من پند جتا، من آہاں جواب کنگ لوٹاں، من آہاں پسو کنگ لوٹاں۔ بازیں انچیں جست انت کہ آیانی تعلق گوں ذاتاں انت، بازیں انچیں جست انت کہ آیانی تعلق گوں زمانگاں انت، بازیں انچیں جست انت کہ آیانی تعلق گوں بلوچاں انت، بلوچیتاں انت، بلوچستان انت۔ بازیں کنٹروورشل جستاں، بازیں تچکیں جستاں، بازیں سیدھیں جستاں، باز ٹیم بازیں سیدھیں جست ہوں، باز مردمی کرا ہرابیں جستاں۔ و ما شمارا اے گپ ءِ دعوت ءَ دیگ لوٹاں کہ اگاں شمے کرا جستے ءَ، اگاں شمارا گمان بی کہ ما شمے جستارا پسہ کت کناں، یا من شمے اصل ءَ اے گپ ءَ اے وڑ جنگ کہ من شمے جست ءَ را پسہ کت کناں، ایشی بدلا ایشیں، شرتر ایشیں کہ من شمے جست ءِ سرا وتی اوپینین ءَ دات کناں، گڑا الم منا شمے جست ءِ انتظار بی۔ اے یک پکائیں گپے کہ ما درا بلوچ ایں، مئے زمین بلوچستان ایں۔ ما استیں جیڑیں یک حساب، مئے مسئلہ و جیڑہ ہوں یکاں، مئے پرابلم ہوں یکاں۔ ہمے واسطہ مئے جست ہوں یک باں۔ نوں چو بی کہ یکیں جست سی مردم اگہ ترا جست کن تو یکے ءَ سلیکٹ کنے، یکے گچین کنے و یکے نہ زورے و ہمائی ءَ را پسہ کنے۔ ایشی مطلب اے نہ کہ تو ایندگہ مردمانی جست پسہ نہ کتگاں۔ ما انا پرستیں قومے، ناوانندہیں قومے۔ نوں دانکہ تو اگاں چو ریڈیو بلوچستان تربت ءِ وڑا، ریڈیو بلوچستان تربت ءِ وڑا یک یک ءَ نام نہ گرے کہ اے جست وجہ کریم بخش ءَ کتا، قادر بخش ءَ کتا، اللہ بخش ءَ کتا، رحیم داد ءَ کتا، مول داد ءَ کتا، زہیر ءَ کتا، زہیر ءَ کتا، ظفر ءَ کتا، قادر بخش ءَ کتا، اے جست ملکی باغ ءَ کنگ بوتا، اے جست کولواہ ءَ کنگ بوتا، اے جست چہ پنودی ءَ کنگ بوتا، اے جست استیں چہ کوشکلات ءَ کنگ بوتا، مئے مردم مطمئن نہ باں۔ مئے مردمانی جیڑہ ہمیش انت۔ بلے منا امید ہمیش انت کہ اگاں تو جست کتا کہ ما پرچا، من پرچا بلوچستان ءِ آجوئی ءِ منوک اوں، یا دگری ءَ اے جست کتا کہ تئی واسطہ بلوچستان ءِ آجوئی چی، یا دگری ءَ جست کتا کہ پرچا بلوچستان آجو بہ بی، یا دگری ءَ جست کتا کہ اگاں بلوچستان آجو بہ بیت، تئی خیال ءُ لیکہ چی انت؟ اگاں دگری ءَ جست کتا کہ بلوچستان ءِ آجوئی مارا چی دات کن، اصل ءَ اے تھر مانتر یکیں جستے۔ اصل ءَ اے تھر مانتر یکیں گپے۔ اصل ءَ اے تھر مانتر یکیں جیڑہ، یکیں مسئلہ۔ آئی کم ءُ باز بدلی سدلی بلے یکیں۔ ہمے واسطہ اگاں یکے گچین کتا، اگاں یک مردمے نام گپتہ، بزاں درائینانی نام گپتہ، درائیں گچین کتگ۔ مڑاداریں واجہ، ما جہد کنن کہ حنیف نام ءِ تہا باز ٹیم ءَ بازیں جست ما وتارا وت کنگ لوٹن، ما وتارا وت جست کنگ لوٹاں، ما ایمانداریں ءُ تچکیں ءُ ساپیں جواب دیگ لوٹاں۔ ما ایشی کہ نارملی سوال، اے سوال نہ چاری نا، اے چوشنت، اے چی میسج نہ چاری، بلے گوک کے نام اتک کہ مجبوری من چم کپت۔ بلے ایشی کہ میسج منا ڈائیورج کننا، میسج منا راہا ٹگلینا کہ ہمے واسطہ ما گپا جنگو۔ نوں ما جہد کناں کہ ریڈیو بلوچستان ءَ دو ہفتگے سرا، سے ہفتگے سرا یک سوالے گچین بکناں۔ ءُ منی خواہش ایں کہ ما سرنامہ مثال صورت شمارا بلکیں باور مکاں، منا محسوس بی بلوچی زبان مرگا ایں۔ منا محسوس بی، منا گمان بی، ما ہمیچو پیٹریوٹ وتارا بکناں، ما ہمیچو وتارا وت دل ءَ بادشاہ بکناں، ما ہمیچو استیں، اے گپ ءِ منگ ءَ تیار مباں، بلے بدقسمتی ءَ ہما ایں کہ منی سر درملک ءَ کپتا ءُ من وتی زبان ءَ دگہ زبانانی گوما پازیٹیو رنگ ءَ، شریں رنگے ءَ اوں کمپیئر کنگ ءِ کوشش کناں، ما رست نہ کنیں۔ ما ایشی ءِ سرا سرجما لائیو کنگ لوٹاں، بلکہ حنیف نام ءِ توکا بکنن نے کہ جست اش ایں کہ تئی دل ءَ بلوچی زبان پرچا ءُ چون مرگ انت؟ شمارا باور نہ کن، مئے زبان 50 یا 60 درصد ءُ انو ساہ داتگ۔ 50، 60 درصد اے واسطہ ساہ داتگ کہ مئے زبان علمی زبانے نہ ایں۔ مئے زبان ءِ توکا علم نبشتہ کنگ نہ بوگا ایں، کنگ بوت نہ کن، تو کتے نہ کنے۔ تئی کرا لبزیات نیستاں، تئی کرا مواد نیستاں، تئی کرا چیز نیستاں۔ زبان، ایشی ءَ چہ مستریں دردناکیں حال، مثال صورت ءَ یقیناً نسیمہ بمیری منا سک درد بی، منی سکیں دوستیں انسانے۔ بزگیں شریف ہوں بمیری منا یقیناً کم ءُ باز درد بی۔ بلے بلوچی بمیری منا سجیناں چہ گیشتر درد بی نا، بلکیں تو دگہ شتریں زبانے گچین کنے، انگریزی ءَ گپ جنے، بلکیں دگہ یکے فرنچ ءَ گپ جاں، بلکیں دگہ یکے استیں اردو ءَ ہوں گپ جاں۔ بلے مارا بیدے بلوچی ہست چی؟ منا بیدے بلوچی ہست چی؟ ما نبشتہ ہمے زبان ءَ کتا، ما جیڑتا ہمے زبان ءِ تہا۔ اگاں اے بمیری، شما بلکیں وتی چک ءُ نماسگ ءُ مردمانی گوما آزادیں زندگی گوازینے، بلے ما ہرچی نبشتہ کاریں دراہ مریں۔ ترا باور کن، ما یقیناً حنیف نام ءِ توکا اے قصہ ءَ آرگ لوٹاں۔ ترا باور کن، مئے زبان مرگا ایں۔ مئے زبان شعوری رنگ ءَ مردم کشگا انت، لاشعوری رنگ ءَ مئے زبان مرگا ایں۔ اگاں ترا باور نہ کن، برو وتی گوستگیں 5 سال ءِ نثر ءَ بچار، 5 سال ءِ رم ءَ بچار، چچو ترقی کتا یا نہ کتا۔ دانکہ تئی زبان ءِ نثر مضبوط نہ بیت، دانکہ تئی زبان علمی زبانے مہ بیت، اے ٹیکنالوجی ءِ دور ءَ آئی ءِ بچگ، اے ٹیکنالوجی ءِ دور ءَ آئی ءِ زندگ بوگ ارزان نہ انت۔ گپی زبان کہ من تو ایشی توکا گپ کنگا ہاں، یک سرجمیں زبانی ءِ رنگ ءَ زندگ بوت نہ کنت۔ ہمے بلاہیں دلیریں بلوچ، ہمے غیرت ءِ ٹھیکہ دار، ہمے ڈرگ مافیا، ہمے لینڈ مافیا، ہمے مذہب ءِ نام ءَ قربانی دیوک، ہمے استیں پاکستان ءِ نام ءَ قربانی دیوک، ہمے استیں چار کلدار ءِ واسطہ وتارا کوشارینوک، ہمے استیں ہر چیز ءِ واسطہ وتارا کوشارینوک۔ ما آئی ءَ را حال دیگ لوٹیں کہ مئے زبان ساہ دیگا ایں، مئے زبان دنیا ءِ مزنیں زباناں گوں کمپیٹ کت نہ کن، آہانی حساب ءَ بوت نہ کن۔ بلے مئے زبان کسانیں زبانانی گوں ہم کمپیٹ کت نہ کن۔ پدا اے غلامی، اے غلامی ءِ تھر و مانتر و پدا اے زبان۔ بہرحال اگاں بلوچی مئے عہد و زمانگ ءَ بلکیں پشت بکپی، بلے اے رنگ و اے داب ءَ بہ بی، پاکیں، پلگاریں، ساپیں بلوچی آئی پشت کپگ ءِ گمان سک کم انت۔ من شمارا دگہ ارزانتریں مثالے دیں۔ ما اے لائیو ءَ شیئر کناں۔ اے لائیو ءِ شیئر کنگ ءَ رند تو منی گوش داشتگیں گپانی توکا انگریزی و اردو ءَ کش، پش کپتگیں بلوچی چچو پش کپی؟ اسٹرکچر ءِ پدا، اسٹرکچر ءِ جند انگریزی ءِ پدا۔ اسٹرکچر ءِ بلوچی ایں، فیل ءِ بلوچی ایں، بلے لبزیات تو ڈنا چہ زورگا۔ لبزاں کمک ءَ تو ڈنا زورگا۔ تو ایشی ستر مثال بدے، فارسی لبز نیاں، عربی لبز نیاں، ایمے لبزاں۔ بلے تئی زبان علمی ظالماں، اے غلامی ءَ، اے بزگی ءَ، اے لاوارثی ءَ تئی زبان علمی زبان ءَ چہ کشتا۔ تئی زبان ءِ توکا علمی کتاب نبشتہ کنگ نہ بی۔ تو کتی نہ کنے، تو یک بکنے ہی ہوں۔ ہمے مثال ءِ ہبرا، ہمے یکیں ٹرم ءِ، ایشی ءِ لبزیات اے آر دادی کرا دگری۔ واحد بزداری کرا دگری، منیر مومنی کرا دگری، منظور بسملی کرا دگری، جان محمد دشتی کرا دگری، او شہید صبا دشتیاری کرا دگری۔ نو یک زبانے، آئی ءِ مستریں مرگ ءِ مستریں نشانی چی؟ یک لبزے ہستیں کہ آئی ءَ گوشاں لاشعور۔ یا بلکیں انگریزی گوشنت انکانشسنس۔ اے آر داد ءِ کرا ایشی بلوچی دگری، منیر مومن ءِ کرا ایشی بلوچی دگری، حنیف شریف ءِ کرا ایشی بلوچی دگری، قادر بخش ءِ کرا ایشی بلوچی دگری، محمد حسین ءِ کرا ایشی بلوچی دگری۔ واجہاں، یک لبزے کہ ما آئی ءَ را گیشینت نہ کنگ ءَ ایں۔ علمی زبان ما کجا زبان ءَ سر کت کنیں؟ ہمے واسطہ بلوچی ءِ واسطہ جہد کنوکاں دانکہ تو اصل جیڑہ نہ گیشینے، دانکہ تو اصل مسئلہ نہ گیشینے، زبان ءَ تو رکینت نہ کنے، پرچا کہ تئی واجہ آئی ءَ تئی زبان ءَ گوں حب نی، آئی ءَ را مہر نی۔ پہ دو اکیڈمی ءِ اڈ کنگ ءَ، چار کانفرنس ءِ کنگ ءَ، سے سیمینار ءِ کنگ ءَ مسئلہ حل نہ باں، جیڑہ حل نہ باں۔ زبان ءَ را علمی زبان کنگ ءِ واسطہ مارکیٹ ءِ ضرورت بیت۔ زبان ءَ را علمی زبان کنگ ءِ واسطہ مارکیٹ ءِ ضرورت کپی و مارکیٹ آزادیں قوم ءَ نہ بیت۔ مارکیٹ آزادیں مہلوک ءَ نہ بیت۔ من شمئے درائینانی منوار، ما جہد کناں کہ یک سرجمیں لائیوے حنیف نام ءِ تہا، چون حنیف نام ءِ توکا ما بایدیں اولی جست ءَ وتارا وت اے بکناں کہ من کیاں؟ من کیاں و من چی بوگ لوٹاں؟ بلے من ضرور اے، من ہر وہد لائبریری ءَ رواں، لائبریری ءِ مرد منا استیں، مرچاں چونکہ بلوچی ءَ زاناں، پجہ کاراں منی سبب ءَ۔ نو کسانیں چیز کاراں منا دیاں کہ بیا ایشی ءَ را بلوچی ءِ توکا اوں کننے، ایشی ءَ را اردو ءِ توکا اوں کننے، عربی ءَ اوں کننے، پرچا کہ ما ادا دنیا و جہان ءِ قوم اتکا، بلے قوم استیں ہمے وتی زبان ءَ گندنتے۔ او زیادہ شرتر ونت کناں، کتابے زوراں۔ اصلا کوشش کناں کہ اگہ تو بلوچ ئے، من ایشی سر سرجم ءَ لائیو ہوں کناں کہ بلوچ ئے، اگہ تو عرب ئے، گڑا تو کہ وہدے مئے لائبریری ءَ کائے، اسٹیٹ لائبریری ءَ کہ کائے، گڑا تو استیں عربی، جرمن کتاب ترا دست کپی۔ تو اگاں افغانی ئے، دری جرمن کتاب ترا دست کپی۔ اگاں تو ایرانی ئے، ترا استیں فارسی، جرمن کتاب دست کپی۔ اگاں تو اسپینشی ئے، اٹالینی ئے، اے وَ بلاہیں زبان ءَ، آیانی کتاب ترا دست کپاں۔ اگاں تو بلوچی ئے، ترا بلوچی جرمن کتاب ءَ دست بہ نہ کپی، ترا انگریزی بلوچی کتاب ءَ دست نہ کپی۔ و کدی کدی کہ ترا ہمے کاگد رساں، کسانیں کسانیں جملہ اشانی توکا لکھتا، ہمے ہوں بلوچی ءَ رجانک کنگ نہ باں، ہمے ہوں بلوچی ءَ ترجمہ کنگ نہ باں۔ نوں لازمیں اے آر داد کہ وتی واسطہ وت اصطلاح اڈ کن، واحد بزدار کہ اڈ کن، شہید صباح کہ اڈ کتا، منظور کہ اڈ کن، ناگمان کہ اڈ کن، اور ما ہوں کنن۔ بلے اگاں اے شمئے دیما کپتاں و شما سرپد نہ بوتے کہ من چی نبشتہ کتا و چون نبشتہ کتا و اے چی چیزے رجانک من اے لبزا گوں کتا، گڑا اے منی قصور نہ انت۔ اے ہما گلامی ءِ قصور انت، اے ہما بلوچی ءِ پادمال کنگ ءِ قصور انت، اے ہما بلوچی ءِ نہ وانینگ ءِ قصور انت، ہما بلوچی ءِ مارکیٹ نہ دیگ ءِ قصور انت، ہما مردمانی قصور انت کہ آہاں مارا غلام کتا۔ آہاں چہ گیشتر ہما مردمانی قصور انت کہ اے غلامی ءَ را وتی واجہی ءِ ٹپہ ءَ جناں و ایشرا دیما راہ دیاں و اے گپ ءَ چرت نہ داراں کہ باندا روچ کہ ہمے ما چکیں بلوچانی ہمے بلوچی ءِ سرا کہ آ فخر کنگا ہاں، ہمیشی ءِ سرا کہ وتی بروتاں تاب دیاں، وتی ریشاں مزن کناں، شلواراں مزن کناں، وتارا بلاہیں بلوچ کناں، آ ہمیشی ءَ را اصلا کشگا ہاں، ہمیشی ءَ را اصلا ہلاس کنگا ہاں، ہمیشی ءَ را اصلا پہ 10 لکھ، پہ 20 لکھ، پہ 30 لکھ ءَ ختم کنگا ہاں۔ سلامت باتے۔ ہر جاگہ ئے بلوچی باتے۔ زندگ بوتیں حنیف نام ءِ توکا اے گپ ءِ سرا گپ جنگ ءِ جہد کنیں، ما پرچا جیڑاں کہ مئے زبان مرگا۔ و شمارا کہ اگاں جستے استیں، منا امید ایں کہ من وتی ہیال و لیکہاں جست ءِ سرا الم درشان کنگ لوٹاں۔ سلامت بات۔ ہر جاگہ ئے بلوچی بات۔